نتيجو آهي ٽوٽل 190 پولنگ اسٽيشنز جو هي رزلٽ آهي پي ايس 13 ڏوڪري اتي اوهان کي آگاهه ڪنداسين ناظرين پيپلز پارٽي جو اميدوار عادل الطاف انڙ 95700 ووٽ کڻي کٽي ويو آهي جڏهن ته جي يو آء جو حافظ نصير احمد ڀٽو 3102 ووٽ کڻي سگهيو اوهان کي آگاهه ڪيو پيا پي ايس 13 ڏوڪري اتي عادل الطاف انڙ 95700 ووٽن سان وڏي ليڊ سان اهو ميچ جيڪو آهي هي دنگل هي مقابلو کٽي ورتو آهي عادل الطاف انڙ حافظ نصير احمد ڀٽو کان هي جيڪو تڪ آهي اهو کٽي ويو آهي پي ايس 13 ڏوڪري جو هي رزلٽ اوهان سان شيئر ڪيون پيا پاڪستان پيپلز پارٽي جو اميدوار عادل الطاف انڙ 95700 ووٽن سان کٽي ويو آهي جڏهن ته جي يو آء جو اميدوار حافظ نصير احمد ڀٽو 3102 ووٽن سان کٽي ويو آهي اوهان کي آگاهه ڪيون پيا پيپلز پارٽي اميدوار عادل الطاف انڙ 95700 ووٽن سان ڪاميابي ماڻي ورتي آهي. 190 پولنگ اسٽيشنز جو تعداد هو ۽ 190 پولنگ اسٽيشنز جو نتيجو اسان کي ملي ويو آهي. غير حتمي ۽ غير سرڪاري نتيجا اوهان سان شيئر ڪيون پيا. پي ايس 13 ڏوڪري اتي پيپلز پارٽي اميدوار عادل الطاف انڙ ۽ حافظ نصير احمد ڀٽو مد مقابلي.